ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 4-ئاينىڭ 19-كۈنى. ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر ئېغىز گەپ قىلساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى ۋىرۇس مەسىلىسىگە ئائىت ھەقىقەتنى ئايدىڭلاشتۇرۇش توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتىگە ئاگاھلاندۇرۇش بەرگەندەك سۆزلىدى. ئاللا خالىسا ئەتە يەتكۈزىمىز ۋەتەنداشلار سىلەرگە. ئۇنىڭدىن كېيىن ۋەزىيەت ھازىر شياڭگاڭدا 15تىن ئارتۇق پاندېموكراتىزمچىلارنىڭ تەشەببۇسكارلىرىنى ۋە داھىيلىرىنى خىتاي ھۆكۈمىتى قولغا ئالدى. بۇ توغرىدا ھەم سىلەرگە ئەتە توختىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بۇنىڭغا قارشى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسى خانىم پىرېزىدېنت ترامپنىڭ ئۆتكەن يىل 11-ئاينىڭ 27-كۈنى، 26-كۈنى ئىمزا قويغان شياڭگاڭ كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى ئىجرا قىلىشنى تەشەببۇس قىلدى. ئاندىن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەم بۇ توغرىدا توختالدى. بۇنى ئەتە يەتكۈزىمىز. بۈگۈنكى ۋىرۇس ئاپىتىگە ئائىت، ۋابا ئاپىتىگە ئائىت خەۋەرلەر. ۋەتەنداشلار، بۇنداق دۇنيا بويىچە 2 مىليون 341 مىڭ 0,66 نەپەر ئادەم يۇقۇملاندى. ۋاپات بولغانلار 161 مىڭ 324 نەپەر. ئامېرىكا قوشما شتاتلىرىدا 735 مىڭ 287 نەپەر ئادەم يۇقۇملاندى. ۋاپات بولغانلار 39 مىڭ 0,99، كەچۈرۈڭلار، 0,90 نەپەر. بۈگۈن ۋاشىنگتون ۋاقتى ئەتىگەن سائەت 6دىن 51 مىنۇت ئۆتكەندە، 4-ئاينىڭ 19-كۈنى يەكشەنبىدە. شۈكۈر دەيمەن، خۇدا ما باتارېيەگە شۈكۈر دەيمەن. بۇنىڭ ئۈچۈن مېنى ئەيىبلىمەڭلار، ۋەتەنداشلىرىم. ئەمگەك قىلىۋاتقان ئادەم ئۈچۈن ئېيتقاندا، قولدىكى قورال ئېگىز-پەس بولسا، ئادەم بىئارام بولۇپ قالىدىكەن، ۋەتەنداشلار. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، كومپارتىيە مۇخبىرلىرىنى دەرھال ئاقسارايدىن قوغلاپ چىقىرىڭلار، دېدى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 18-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو شەرق تېلېۋىزىيەسىدە خىزمەت قىلىۋاتقان تەيۋەنلىك جاڭ جىڭيى نۆۋەتتە ئاقساراي مۇخبىرلار يىغىنىدا پىرېزىدېنت ترامپ بۇ مۇخبىر كىشىگە «سەن قەيەردىن كەلدىڭ؟» دەپ سوئال قويغاندىن كېيىن، جاڭ جىڭيىنىڭ بەرگەن جاۋابى تەيۋەندە غۇلغۇلا قوزغىدى. پىرېزىدېنت ترامپ شەنبە كۈنى تىۋىتتېر ئارقىلىق پىكىر قالدۇرۇپ، ئامېرىكا بۇرۇلۇش نۇقتىسى تەشكىلاتىنىڭ باشلامچىسى ۋە باشلىقى رىچارد كوكنىڭ ئالاقىدار ماقالىسى، يەنى كوكنىڭ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، مۇخبىر جاڭ يىنىڭ پىرېزىدېنت ترامپقا يالغان سۆزلىگەنلىكى، ئەيىبلىگەنلىكى توغرىسىدا پىرېزىدېنت ترامپ بۇ مۇخبىرنى دەرھال ئاقسارايدىن قوغلاپ چىقىرىش كېرەك دەپ كۆرسەتتى. رىچارد كوك شەنبە كۈنى تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق يازدى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇماشتىلىرى قانداق قىلىپ ئاقسارايغا ئاخبارات ئېلان قىلىش ئىشخانىسىغا ئۈزلۈكسىز كىرەلەيدىغان بولۇپ قالدى؟ بۇ مۇخبىر پىرېزىدېنت ترامپقا يالغان سۆزلىدى. مەن تەيۋەندىن كەلدىم، دېدى. لېكىن بۇ مۇخبىر شاڭخەي شەرق تېلېۋىزىيەسى گۇرۇھىنىڭ ئادىمى ئىدى ياكى مۇخبىرى ئىدى. بۇ گۇرۇھ جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەشۋىقات قورالى ئىدى. رىچارد كوك مۇنداق يازدى: ئەگەر سىز قوشۇلسىڭىز، بۇ مۇخبىرنى قولغا ئېلىپ، چېگرادىن قوغلاپ چىقىرىش كېرەك. قوشۇلىدىغانلار بىر نېمە دەڭلار. ئۇزۇن ئۆتمەي پىرېزىدېنت ترامپ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، قوشۇمچە دەرھال قوغلاپ چىقىرىڭلار، دەپ يازدى. جاڭ جىڭيى ۋەقەسى ئوخشاشلا تەيۋەندە غۇلغۇلا، مۇنازىرە قوزغىدى. تەيۋەن قۇرۇقلۇق كومىتېتىنىڭ باياناتچىسى چۈي چۈيجىڭ نۆۋەتتە بۇ ۋەقەگە جاۋاب قايتۇرۇپ، مۇنداق دېدى. جاڭ جىڭيى تەيۋەنلىك، گراژدان سالاھىيىتىگە ئىگە. شاڭخەي شەرق تېلېۋىزىيەسى بولسا جۇڭگو پارتىيە ئىشلىرى سىياسىي ۋەزىپە سىستېمىسىغا بىۋاسىتە قاراشلىق ئىش ئورگىنىدۇر. جاڭ جىڭيى تەيۋەن رايونى بىلەن جۇڭگو رايونى خەلقلەر مۇناسىۋىتى نىزامنامىسىگە، يەنى تەيۋەن گراژدانلىرى جۇڭگو ئارمىيە، پارتىيە ۋە باشقا ئالاقىدار ئۆمەكلەردە ۋەزىپە ئۆتىمەسلىكى كېرەك دېگەن بەلگىلىمىگە خىلاپلىق قىلدى. ئالاقىدار ئورگانلار ناھايىتى تېز ئارىدا بىر تەرەپ قىلىدۇ، دەپ كۆرسەتتى.